ڪم ڪار ڪيئن ٿو هلي؟ ڪم ڪار صحيح ٿو هلي صفا. هيڏي هيڏي ڳالهه ته ٻڌ. ها سائين. مان جڏهن به اچان ٿو رڳو تون حال احوال ٿو ڪرين، ڪم ڪار ته تنهنجو مان ڏسان ئي نٿو. پنج پنج مانيون ويلي ۾ ٿو کائين، پنج پنج خبر پوي ٿي. ٽي چڪر چانهه پيئين ۽ ٻين مزورن کان مان هڪڙو غريب سمجهي، مسڪين سمجهي ۽ سو به مٿي ۾ ڏيان ڏيندو آهيان نه هن کي. ها ها سائين. اهو ڪم اصل ۾ صفا ٺپ نٿو ڪرائي. غلط ڳالهه ٿو ڪرين گنجا ۽ ڪم هن جو آ استاد نادر خان جو آ هو ته مان کي چوندو آ ته مزور تون ڀلو آ صحيح آ ليبر سڄو هلائين ٿو. بابا مان مڃان ٿو ته استاد نادر خان جو ڪم آهي مان به ان جو سيڪريٽري آهيان پر جيڪو آ ته تغاري سڄي ڏينهن ۾ کڻي ٿو پنج ۽ مانيون کائين ٿو پنج. تون سيڪريٽري آ مان ڊانسر آهان. پنج به ڪندو آهان ڊانس به ڪندو آهان. هاء هاء ڪي مرد نه ڪا ڪندي مان به ڊانسر آهيان. ڪاريهر ڪاٿو آيو آهين تون اسان اسان ڪم وارا ماڻهو. وات ڏٺو ٿي ڄڻ پٺاڻ جي ٻچي ڦاٽل آ. هي وري ڏس. نه ٺهيو نه ٺهيو نه ٺهيو نه ٺهيو يار هي ته اهو نه مان هن کي هاڻي سڃاتو هٿ ۾ نه اهو جو شاخ ۾ هو پريان ٽانگي تو اچون پيا جو تڙڪيو سي منجهن جو جو به ٿورو گهڻو هڪ ٻئي کان ڀاڪر ڪياسي چمي ڀاڪر ڪيا هاء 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 اڙي هيڏي مان کي لڳي ٿو تون ميلن ۾ نچندو آهين تون مزور گهٽ ۽ ڊانسر وڌيڪ آهين مان هاڻي جو هاڻي نادر جيڪو اسان جو پيارو پيارو دوست آهي نه انهي کي چوانء ٿو ته هن مزور کي ڪڍ. سائين بلڪل توهان فون نه ڪيوس مان مزور غريب آهان ائين نه ڪيو سائين مان کي ڪڍي ڇڏيندو سائين پوء تون ڀلي هج ڀلي هج ۽ تغاري کڻ مان ڏسان تغاري کڻ تغاري ڪاٿي آ هي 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 ڪاٿي بيلچو بيلچو هاڻي غريب مسڪين آ صحيح آ هاڻي تنهنجي مان شڪايت نه ڪندم ٺيڪ آ نه هڪڙو احساس السلام عليڪم دوستو هي هيو فني ويڊيو هي ويچارا مزور آهن هنن کي ڪم گهٽ ٿو ملي هنن جي محنت تان ڏسو هنن جون تنخواهيون وڌايو مان سلام ٿو ڪيان هنن مزورن کي مزور ايڪتا زنده باد مزور ايڪتا زنده باد مزور ايڪتا زنده باد هنن جي محنت ڏسو هنن جي تنخواهيون وڌايون وڃن هنن جو پورهيي هنن جي محنت هنن جو پگهر سيارو هجي اونهارو هجي هي پنهنجو ٽيم سان اچن تاڙي.